أنا نبعلي ونسلز جرمني نيساياس حد زي تنبين نوصدو حد زي مقلة نوصدو لحد زي نشري وصدوه لحد زي نوع عدوى إني روح يزقن قرص عاد فليتا ملسن إساياسن دك حد من داريم ما خلاص زوات جراي فيكون كل يخونوا قال يوم سمعوا خلوا هذه زي مالت كالي تعمري ولا أنت قاريهم زم حدرهم زلوا تهاي خالي بوليتيكا صرح يكون عاب تجراي الناس زي ولا إرتراون الناس زي ولا تجراي وحدي مسكالي خمستم كالي استواسوا أنتو زي كوين مالتي أنا عبنت أم حران تجراين كوينهم زولا دو كالي أخوني سام حرا إذا النمبر مسي إرتراي ولا إن كل يخوني كن زي رفت تجراين ده اللي هو إرتراون الناس زي ولا أيكون سلازم حدا زخون هزبي حدا نمجبار أتوزنبرة أفعللاي كقلب زخ المنجدي سنداو بزخونه تكلاو بزخونه منجد انتخدنا ييزول من تلني جماعة فيليبوس زعما إنه وهبتني أبزيع أقطع بزحوا وهبتها في جماعة سياخاب كلهم دار قاموا ذا وهبت زيع بزعات مدة حسبت لها إرمي زي 83 كفرني 83 شارشاي ورا قيح خوخ ورا أركب لك كابزي سر هذا أفرو بروينو فيلي نزل لبزي تملكت وانتري وادام يقريبا ينيره أركب اللوزي ناي سامورا بسراويت مرحي أركب بالعلو بوليتيكا يا ما أخلاق كوميتي سلاز نمر أركب عقباي يا أركب زر شمون ذهبوا ويا وهم تفطوا شرشاوري تذكروا بخبر زحازهم جرا فيليبوس أب مهدرو عبيت غيروا عدي معت فوتوتات ناي كده بخبر تناي تقرأ بفلايت تناي خسلتوا نخيدهم تناي مجمرة زور يا فيليبوس قدمي حوحات 3 عامات يزعاويا تفوت تاريخ حقه 53 عام حوحات 5 عامات نسو 53 عامات لو تصرفت أفضل 3 عامات يعاويا أيو ناي تقرأي ناي حوحات مناسي كيدم كسوتلو تلو سلطينهم كملستلو بسنيتاتات ترئي أو ناي ميكانايزد أو ناي مرفع لمر كلو عمدو زخدو خسوتلو زخدو ጽምዶ ፈጢሮም ዝሐዝውሉ ዘለው አካላት ናይ ትግራይ ህዝቢ አጀንዳ ክምልሱ ዝኽእሉ አካላት አይኮን እዚ በተደጋጋሚ አረጋግጾምልና ምሻዕብያ ጸሚድካ ዝፍጠር ጽቡቕ ነገር ንህዝቢ ትግራይ ክህል ይኽእል ትናይ ጥፋት ኃይሊ በተደጋጋሚ ናብ አስመራ ሮኬት እናተከሰ ነትና ኤርትራ ሰራዊት ብግዲ ناب نوعلن مكلخال كبل ناب تجراي بوردر حليفو أتي سلازي حزي بوادنا النت تجديدو زم زاتو مكان تقنا تنا بوردر حليفو وزلوا كابتات ملو بملو نسخة حدا جام سجات مكة كم سرعة زبخين يوم رديك الله أبى سمرا 5 ساعات تي أنا خريو خبص حزق كله حزني تسمع وصل زغل عس سلام كنا دبلت في أموني زحبس سينا نتمزابلتن نمعراب تግራይ ዝናፈቀን ብርሑቕ ኮይኑ ዘማዕሩን ዝሳቐ ዘሎ ህዝብና ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደም ያዕስ ዘብል ታሪኽ ሰሪሑ ንፌደራል ኣእሚኑ ተመሊሱ مغدا بحدا معلتي باستفرالي ساعات كل تقاشا تقبيلا من منزل بزرزر حيزنا لكم لنا عبد السودان زخدو لعوخ فيدرالن أما هارو قداي زواقرنا أفريكا عي تجيتاتشو رداخا انتاي قديموام زولون كالوت زيناتات حيزنا لكم قريبنا لنا كساب فتسعنا زيناتاتنا حاببكم نحبسانكو من الشانلنا حدش تسخونكم دما سابسكرايب بمقبار نزيتو عم زينا لايك بمقبار جمروك نبل بخبرنا حاتت جنرال تادس وردا أبزقنا نبدي سوا مرة مجوارو يذكريهم بريزيدنت جنرال تادس وردا مثل فيدرال أبز جورو مردا قداي معراب تجراي مفتح زرقة بيمثل تمزابلتي معراب تجراي أبي قربا كم زملسون جزءات حدنا تجراي كم زملسن عدوات والقطط دمه نزح بريته مسامعو قطرم زي نعقو نبي كل السلسته إن تمللسو تجارو والقطط عدكم إن فتحوا إن ركبوا يوم زركبوا جنرال تادس كل تعبيت سرحتي يصرحوا تمليسو نتن حيزوان زخدب بروبوزال دما أوت بزخنا من قدي زازي موايو مزيم التقدمي ناستاد شعت معلتي تعاطي زنبرة مسمر تجراين عفارن معجات مخاين مئتاو شقط أشقط نبي تجراي كياتو استجبر كيادو مثل فيدرال بمسمع كيف التح مجبار تخون
ተኻላይ ድማ ጉዳይ ምዕራብ ትግራይ ናብ መረበቱን ናብ ንቡር መንነቱን ዝተመዛበሉ ህዝቡን ክምለስ ፍሉይ ቆላሕታም ክወሃቦ ምስ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድ ንውሕ ዝበሉ ሰዓታት ድሕሪ ምርድዳእ መፍትሒ ከም ዝተቐመጠሉ እዩ ተሓቢሩ። ብወገን ጀነራል ታደሰ ወረደ ዝቐረበ ፕሮፖዛል ቅድሚ ክረምቲ ዝተመዛበለ ህዝበይ ሒዘ ናብ ምዕራብ ትግራይ ከኣቶለኒ ንሕና ብውዕሊ ፕሪቶርያ መሰረት ዝተዋሃበና ኩሉ ፈጺምና ኢና ድሕሪ ዝተርፍ ጉዳይ ምፍጻምን መምላስን ተመዛበልቲ ህዝብና እዩ ብቁልጡፍ ክምለሱ ኣለዎም ድሕሪ ዲሞቢላይዜሽን ግዛኣት ሓድነትና ከም ዘረጋገጽ ኢና ዝተስማዕማዕና ስለዚ ግዛኣትና ኣረክቡ ብዝበሎ መሰረት አብይ አሕመድ እውን ኣብ ምዕራብ ዘለው ምልሻታት ጻሪው ከም ዘረክብን እዩ ገሊጹ ይብል። ኮሎኔል ደመቀ ዘውዱ እውን ኣብ ማእከል ላንጋላንጋ ኮይኑ ከም ዝተረፈን ሰራዊቱ ኣብ ምብትታንን እዮም ዝርከቡ። ፕሬዚደንት ጀነራል ታደሰ ብዓፋር ኣቢሉ ትግራይ ከይረገጸ ንበል ብዓፋር ኣቢሉ ኣብ ኤርትራ ኣትዩ ስርዓታዊ ለውጢ ኣምጽአ እተብ ኤርትራ ዝቕመጥ መንግስቲ ብውዕለት አብይ አሕመድ ብድሌት አብይ አሕመድ ብዓቅሚ አብይ አሕመድ ናብ ስልጣን ዝመጸ ሓይሊ እዚ ሓይሊ እዚ ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ካብ ንትግራይ ንአብይ አሕመድ ይኸርብ ብኸመይ ትብለኒ ዘለኻ አብይ አሕመድ ሲ ናብ ኤርትራ ወሲዱ ንሰልጠነ ዘቕምጦ እንታይ ክትገብረሉ ሰልጠነ እሞ ምን ሰልካሎ እንታይ ክገብረሉ ማለት እዚ ዋጋ ከፊሉ ኣብ ኤርትራ ዘቕምጠካ እቲ ምስ ኣምሓራ ዘሎ ርክብ ንምቁራጽ እቲ ምስ ትግራይ ክፍጠር ይኽእል ዝብሎ ጉዳይ ንምብጣስ እዩ። አፋር ክልል ትግራይ ለመበጥበጥ ጎረቤት ክልል ላይ ቦታ ሰጥቶ ሎጂስቲክስ በኢትዮጵያ መንግስት ሎጂስቲክስ መድቦ ዩኒፎርም አስለብሶ ስልጠና እየሰጠ ገንዘብ እየሰጠ ደሞዝ እየሰጠ የራሱን ሀገር የሚበጠብጥ መንግስት የብልጽግና መንግስት ብቻ ነው። ሌላ ሀገር ወይ ግብጽ የምትደግፋቸው ኤርትራ የምትደግፋቸው ሱዳን የምትደግፋቸው ወይ የሆነ ሀገር የምትደግፈው እያሉ ማላከክ ይቻላል። በኢትዮጵያ ግን በራሱ ሀገር ገንዘብ በትኖ ሎጂስቲክስ መድቦ ክልል ቦታ ሰጥቶ ለዛው ሐራ መሬት ነፃ መሬት በሚል አፋር ማለት እና የትግራይ ሰራዊት ይላል ብልጽግና የሚቀልበው የትግራይ ሰራዊት ሊኖር አይችልም። ብልጽግና ዩኒፎርም አስለብሶ ትግራይ ንውጋ የሚል የትግራይ ሰራዊት የሚባል የለም። ሐራም ነው ይሄ። የትግራይ ሰራዊት ማለት ኮንጎ ጫማ ማድረግ እንኳን አቅም የሌለው እየማረከ ጥይት የገዛ እየማረከ ታንክ እየማረከ የተዋጋ ታንክ ጥይት ክላሽ እየማረከ እየተሰዋ ክላሽ የማረከ ይሄ ነው የትግራይ ሰራዊት ማለት። እንካ ክላሽ እንካ ዩኒፎርም ላስለብስ ይሄን ዩኒፎርም አዲስ ልብስ ልብሉ ከአዲስ አበባ ያመጣ የትግራይ ሰራዊት አይደለም። ይሄ የትግራይ ሰራዊት እንደዚህ ያለ ሰራዊት የለም። የብልጽግና ሰራዊት ነው። ይሄ የብልጽግና ቅርንጫፍ ሰራዊት ነው። ፔሬድ ይሄ ጉዳይ በትግርኛ እንሄድበታለን። ከዚህ ፕሮግራም እንግዶች ይኖሩናል። ሁለት ታጋዮች እንግዶች ይኖሩናል። ከዚህ በኋላ ወደ ከሁለት ሰዓት በኋላ እንመጣለን። ለማንኛውም ግን አፋር የአብይ የጨዋታ ሜዳ ለማድረግ በደንብ አልኩ ፕሮሞት የሚያደርጉ ሚዲያዎች ጠቅላላ አላል ትግራይ 360 ተዘግታ የነበረችበት ዘመን ያኔ ያ ዘመን እንዲመለስ ነው የሚፈልጉት። አሁን ይሄ ምን ማለት ነው? ወዳጅ የላት ትግራይ፣ በጠላት የተከበበች ትግራይ ይሄንን ፕሮሞት የሚያደርገው ጠቅላላ ይሄ ሚዲያ የብልጽግና የሚዲያ እንትሮች አሉ። ባለፈው ወደ ኤርትራ በሄድኩበት ጊዜ ሚዲያው በሙሉ 600 500 የሚያያቸው አሉ። ሲቀልዱ እኮ ቴክስት ያደርጉልኝ ጋፕ ተፈጥሮ እኮ አንተ ከሄድክ በኋላ እኮ እንትና የሚባል አጋስስ እኮ 1.1 ሰው እኮ እያየው ነበር ይላል። 1 ይሄ በቃ እንትኑ ኢንተርኔቱን ተቆጣጥሮት እኮ ብልጽግና እኮ እንትኑ ወሮት እኮ ነበር እኮ ይላል። ቢያንስ ይሄ እዚህም እዛም እና ተናጋዮች ባላንስ የሚያደርግ ሚዲያዎችን ዶሚኔት ለማድረግ ማለት ነው። በሉ ቆረጠው በለው ማለት ነው። እና አንዳንዱ ለምን እንዴት ሄደ